السلام علیکم دوستو۔ جی دوستو، اے 36 ٹی ڈی اے دے وچ جیڑھی ترے ݙیہاڑے پہلے ڈکیتی تھئی ہے، اے اڄ میں ڳیا ہم انہاں کول۔ اے سارے ذیشان بھائی ہن جیڑھے زخمی تھئن، انہاں دے لت وچ فائر لڳا ہئی تے مجاہد جوان جیڑھا ہئی او شہید تھی ڳیا ہئی۔ اتھیں فاتحہ خوانی کیتی سے تے اساں آکھیا انہاں دی تیمارداری کروں، انہاں کوں پچھݨ آیا میں، دوستاں نال میں شیئر کر ڳئے۔ جی دوستو، اے او جگہ ہے جتھاں وقوعہ پیش آیا ڈکیتی دا۔ اے جتھاں سیم کھڑوتا ہے، اے جگہ ہئی۔ اتھاں ڈاکہ پوندا پیا ہئی، اتھوں بعد انہاں کوں فائر لڳن، او سامݨے پمپ ہے، پمپ تے او ونڄ ڈٹھن بندے۔ اے او وقوعہ ہے بھائی جان۔ اے میں آکھیا دوستاں نال شیئر کروں چا۔ اے روڈ اڳاں جہان خان تے لڳا ویندا ہے تے اے اڳاں 36 کھوکھے تے لڳا ویندا ہے۔ اتھاں جمپ ہن، جمپاں دے وچ جیڑھا ہے تاں موٹر سائیکل سلو تھی ہے۔ اتھاں چار بندے ہن موٹر سائیکلاں تے جیڑھے واردات کریندے پئے ہن۔ اساں آکھیا دوستاں نال اے وقوعے والی جگہ وی شیئر کروں چا۔ السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ جی دوستو، اڄ اے جیڑھا تہاکوں پتہ ہے، ݙو ݙیہاڑے پہلے 36 چوک دے نال، 36 چک دے وچ، 36 ٹی ڈی اے دے وچ جیڑھی ڈکیتی تھئی ہے، جیندے وچ ہک نوجوان مجاہد غفار شہید تھی ڳئے تے ہک ساݙا دوست ذیشان او زخمی تھی ڳئے۔ اڄ میں تے شہزادہ سیم رضا اڄ ڳئے ہاسے، فاتحہ خوانی کیتی سے، انہاں کوں فاتحہ ونڄ ݙتا سے عبدالغفار صاحب کوں، جنہاں دا ٻچہ مجاہد شہید تھئے۔ تے ذیشان کوں وی اساں ڳئے ہیں دعا واسطے بھئی اللہ پاک اس کوں صحت ݙیوے۔ تے سارا جیڑھا وقوعہ ہئی او سارا انہاں کول معلومات ساری انہاں کول اساں گھدی ہے۔ او دوستاں نال کجھ میں شیئر کریساں تے کجھ شہزادہ سیم رضا کریسی۔ تاں سیم رضا کول پچھدے ہیں بھئی۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا شہزادہ سیم رضا کھوکھر اور تساں ݙیہدے پئے وے چینل نمبر چلتا پھرتا گڈولا۔ دوستو، تہاکوں پتہ ہے کہ ساݙے نال مشہور چینل دا جیڑھا سربراہ ہے، چیئرمین ہے چلتا پھرتا گڈولا دا، او ساݙے نال موجود ہے۔ اساں اتھاں ڳئے سے، تہاکوں پتہ ہے، تہاکوں ݙسا وی چھوڑیا سربراہ صاحب۔ تے اساں سربراہ کول اے حقائق پچھدے ہیں بھئی او وجہ کے بݨی ہے۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام جی۔ جی تساں جو اتھاں ڳئے وے، تساں ذیشان شانی تے ڳئے وے تساں تیمارداری کرݨ۔ جی ہاں۔ تے تہاکوں اصل حقائق کے اتھاں معلومات پتہ چلی ہے بھئی او کے واقعہ بݨے؟ اصل وچ او ݙسیندے پئے ہن کہ تقریباً جیڑھا نا دیگر the time I, او 36 چک چوں نکلن تے 36 کھوکھے تے ہن، اتھوں واپس ولے ویندے ہن، یعنی کہ دیگر توں بعد the time I. مغرب the time. مغرب توں پہلے the time I. موسم ہی خراب ہئی، ہلکی ہلکی اندھاری وی ہئی تے ہلکی ہلکی بارش وی ہئی۔ اے وت پمپ دے کول پچھاں روڈ ٹٹا ہوئے، جمپ جئے ہن۔ اتھاں اے اڳے چار بندے ہن، ݙو موٹر سائیکلاں دے اتے جیڑھے ڈاکو ہن، او واردات کریندے کھڑوتے ہن، یعنی کہ ڈاکہ مریندے کھڑوتے ہن۔ اڳے تقریباً ترے چار بنداں کوں او لٹیندے کھڑوتے ہن، جیڑھے واردات تھئی ہے تاں انہوں اے آ ڳئے۔ انہاں روکے، انہاں ݙٹھے ہی نہیں اوں پاسے۔ اے اڳاں لڳے ہن۔ انہاں وا جیڑھا ہے، او پچھوں موٹر سائیکل لائے تے پچھوں وت انہاں کوں فائر مارن نے۔ اچھا۔ برسٹ مارن نے۔ چاچا جی، اے ݙسا سڳدے وے، او آئے کتھوں ہن یا اے ویندے کتھاں پئے ہن یا اے چھوہر جیڑھے زخمی تھئے ہن، اے کتھاں ویندے پئے ہن؟ انہاں دا ارادہ کے ہئی؟ اے تاں ہݨ گھر واپس ولے ویندے ہن نا، اے تاں آئے ہن 36 والے کھوکھے تے۔ اچھا۔ اتھوں ہݨ 36 ٹی ڈی اچ اپݨے گھر ویندے پئے ہن۔ اے گھر دے نزدیک ہی واردات تھئی ہے نا۔ اچھا۔ ہاں، اے تاں وت اتھوں جیڑھے انہاں کوں برسٹ مارن نے، شانی کوں جیڑھا ہے پیر دے وچ گولی لڳی ہے۔ جی ہاں۔ تے اوکوں اتھاں پچھوں گولیاں لڳیاں۔ تے اے جیڑھا نا اتھاں موٹر سائیکل نے روکا، اڳوں پمپ ہے، پمپ دے اتے اے آ کے ڈھے ڳئے۔ اچھا۔ وت او جیڑھے اے ڈٹھے نا، جیڑھے بنداں کوں لٹیندے کھڑوتے ہن، جی ہاں۔ او وی انہاں دے رشتہ دار ہن۔ اچھا۔ وت او اساں بھائی غفار کول ٻیٹھے رہے ہیں۔ جی ہاں۔ مجاہد دے والد صاحب کول۔ جی ہاں۔ اللہ پاک اس کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ تاں اس دا والد ݙسیندا پیا ہئی کہ ساکوں جیڑھا نا جیڑھے لٹے کھڑوتے ہن نا، ساݙے رشتہ دار ہن، انہاں ساکوں رنگ کیتا ہے۔ اچھا۔ کہ تہاݙے ٻچے کوں فائر لڳ ڳئے۔ لیکن او آہدے ساݙے ذہن وچ اے کونی کہ کوئی ڈکیتی ہے، اساں آکھیا کوئی چھوہر بھڑ پئن، پتہ نہیں کے تھئے۔ اچھا۔ اے وت عین ہسپتال پہنچݨ کول پہلے اوندی ڈیتھ تھی ڳئی ہے مجاہد دی، شہید تھی ڳیا ہے۔ چاچا جی، تساں اے ݙسا سڳدے وے بھئی ہݨ شانی دی طبیعت کیویں ہے، ذیشان شانی دی؟ شانی ٹھیک ہے ہݨ۔ جی ہاں۔ ٻیٹھے رہے ہیں۔ جی ہاں۔ اے ویڈیو کلپ تساں ݙیکھو۔ جی ہاں۔ اے ویڈیو کلپ تساں ݙیکھو۔ کلپ لا ݙیسو بھئی، شانی دی ہݨ طبیعت بہتر ہے۔ عوام وچوں اے وی افواہاں پھیلیاں بھئی انہاں تے نا ٻہوں ظلم کیتا ڳیا ہے، انہاں کوں مارا پیٹا وی ڳیا ہے تے انہاں دے نال موٹر سائیکل وی کھسا ڳیا ہے، موبائل وی کھسا ڳیا ہے، 70,000 روپیہ وی کھسا ڳیا ہے تے ذیشان شانی اس دنیا تے کونی، او فوت تھی ڳیا ہے۔ لیکن تساں اکھیں نال ݙیکھ کے آندے پئے وے، اوندے منہ زبانی سݨ کے آندے پئے وے، او حقائق عوام کوں ݙسو۔ ذیشان بالکل ٹھیک ہے، اوندے کول ٻیٹھے رہے ہیں۔ اچھا جی۔ اس دی ہݨ اے پیر دی ڈریسنگ، جیڑھا نا ڈاکٹر آیا کھڑوتے، پیر دی ڈریسنگ تھیندی پئی ہے۔ جی ہاں۔ اس کوں ہک پیر دے وچ گولی لڳی ہوئی ہے۔ باقی نہ انہاں کول موٹر سائیکل کھسا نے تے نہ انہاں کول کوئی پیسے کھسے نے۔ اچھا جی۔ جیڑھے پہلے ترے چار بندے روکی کھڑوتے ہن، جی ہاں۔ انہاں نال واردات کیتے نے، انہاں کول انہاں پیسے وغیرہ کھسے۔ اچھا۔ تے انہاں نال واردات کیتی نے، انہاں کول کھسی کوئی شے کونی نے، انہاں کوں صرف برسٹ مارا نے۔ اچھا۔ اگر اے رک ویندے تاں بہتر ہے۔ او موٹر سائیکل گھن ونڄن ہا، موٹر سائیکل تاں انہاں ٻنہاں کولوں نہیں گھدے۔ جی ہاں، بالکل۔ تے جیڑھے کوئی پیسے وغیرہ ہن گھن گھنن ہا، جی ہاں، بالکل۔ لیکن جان تاں بچ ونڄے۔ جی ہاں، بالکل۔ اچھا، مزید تساں اے ݙسا سڳدے پئے بھئی اے ڈکیتی دی وجہ کے ہو سڳدی ہے؟ کوئی مخبری ہو سڳدی ہے یا کوئی نہیں، ایندے وچ مخبری دا کیڑھے، اے کوئی غربت دا اس وجہ کول اے کوئی شودے ٻہوں وݙے کوئی تاجر تاں ہن کونا۔ جی ہاں۔ نہ انہاں کول اتنا پیسہ گھن کے آندے پئے ہن جو بھئی اڳوں مخبری آئی تے۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ اے تاں ڈاکہ ہئی، ہر آوݨ والے بندے کوں لٹیندے کھڑوتے ہن۔ جی ہاں۔ تے انوں بس انہاں دی تقدیر ہے کہ اے وی اتھائیں برابر تھی۔ اچھا۔ اچھا، عوام کوں اساں اے کیڑھا تساں پیغام ݙیوݨا چاہندے ہو بھئی، تہاکوں پتہ ہے ہر طرف ہک ݙر جیہاں، خوف جیہاں پھیل ڳیا کہ شام کوں بعد، مغرب کوں بعد گھروں ٻاہر نہیں ونڄݨا، اکیلا بندہ نہیں ونڄݨا، چوریاں تھیندیاں پئین، ڈکیتیاں تھیندیاں پئین۔ کیا تساں عوام کوں کے پیغام ݙیوݨا چاہندے ہو بھئی اے واقعی اے سچ ہے، اس کوئی حقائق ہن یا کونی؟ اس ٹائم ساݙے جیڑھے ڈی پی او صاحب عبداللہ لک صاحب ٻیٹھے ہن، جی ہاں۔ ماشاءاللہ، او سختی نال انہاں نوٹس گھدا ہے۔ جی ہاں، بالکل۔ اے ہݨ وی اساں جیڑھلے اوندی تیمارداری واسطے ڳئے ہیں، جی ہاں، بالکل۔ تاں ہک پولیس والاں دی گݙی پکی نہر تے کھڑوتی ہئی، ہک 36 کھوکھے دے نال اڳلے پاسوں تے ہک 36 ٹی ڈی والے روڈ دے اُتے۔ جی ہاں۔ ترے گݙیاں اس ٹائم ہی گشت تے کھڑی ہن۔ جی ہاں۔ تے کل وی کوئی مشکوک بندے جنہاں کول اسلحہ وغیرہ ہئی، کل وی پولیس والاں انہاں کوں گرفتار کیتا ہے۔ اچھا۔ جی ہاں۔ بہرحال، انشاءاللہ امید کافی ہے کہ اے بندے وی ٹریس تھی ویسن انشاءاللہ۔ تساں اے اندازہ لا سڳدے وے بھئی ماجد غفار ہے جیڑھا مجاہد غفار، اس کوں انصاف ملسی یا کوئی نہ ملسی؟ انشاءاللہ اساں تاں آہدے اس کوں ملے تے جیڑھے اوندے قاتل ہن او کیفر کردار تک پہنچن۔ اچھا۔ ساݙی تاں دعا ہے۔ تے مزید نوجواناں واسطے بھئی او شام کول بعد ہݨ ٻاہر نکلے نہ۔ بھئی حالات ہی کونی شام توں بعد دے ٻاہر آلے۔ ساکوں اس عمر دے وچ ہݨ گھر آلے ٻاہر نہیں نکلݨ ݙیندے۔ اچھا۔ جیڑھے حالات چلدے کھڑوتن۔ جی ہاں۔ تے مزید اساں او واقعے تے جاہ وی پہنچے ہیں، جیڑھی اتھاں جتھاں واقعہ تھیا، او جاہ وی تہاکوں سامݨے لا ݙیسوں۔ تے ݙساں یعنی کہ واقعہ بݨے۔ تے مزید ماجد غفار دے جیڑھے والد ہن، او وی ماشاءاللہ ٻہوں صبر دا مظاہرہ کیتی ٻیٹھے ہن، اوندے کول اساں ڳئے ہیں فاتحہ خوانی واسطے۔ انہاں دے اساں، انہاں ساریاں دے اساں برابر دے شریک ہیں۔ دوستو، تہاکوں پتہ ہے اڄ کل او حالات کونی کہ ہر بندہ آزادی نال پھر سڳدا ہے، ٹر سڳدا ہے، اڄ کل او حالات کونی رہ ڳئے۔ تاں مزید چاچے جوݨی تہاکوں کوئی پیغام ݙیوݨا چاہندے ہن، تاں ݙیویں تے وت مزید۔ بس اساں تاں ایہا ہے کہ دعا منگنے ہیں کہ اللہ پاک ہر مسلمان دے ٻچاں کوں محفوظ رکھے، اپݨے حفظ و امان وچ رکھے۔ جی ہاں۔ اے ٻہوں وݙا نقصان ہوندا ہے۔ جی ہاں۔ ہک جوان آدمی جیڑھے دنیا توں ٹر ونڄے، جی ہاں۔ تاں اوندے والدین واسطے دنیا دا سب توں وݙا صدمہ ایہو ہے۔ جی ہاں۔ اے اللہ برباد کرے انہاں ڈاکواں کوں جیڑھے نہیں سوچیندے، چند ٹکاں دی خاطر ہک منٹ دے وچ پرلے دی دنیا اجاڑ کے رکھ ݙیندے۔ تے تہاݙا انہاں واسطے کیا پیغام ہے جیڑھے عوام جیڑھی ڳالھ ہوندی کونی تے اڳوں ایویں بس بݨائی رکھدن؟ افواہاں تاں نہیں، افواہاں تاں نہیں ایہو کرݨا چاہیدیاں۔ ظاہری ڳالھ، اڳلا اس قابل نہیں ہوندا، اڳلا زخمی تھیا پیا ہوندا، اڳلا کیڑھی حالت ہوندے، عوام اتھاں افواہاں پھیلا ݙیندی ہے، بھئی فوت تھی ڳیا ہے، اتنے پیسے کھس ڳئے، موبائل کھس ڳئے۔ عوام اس ٻئے بندے کوں کیا اس دا اثر پوندا اس دا؟ غلط اثر پوندا ہے نا۔ جی ہاں۔ کوئی افواہ نہیں ایہو تھیوݨی چاہیدی۔ اس وقت لوک جیڑھا سݨدا ہے، جی ہاں۔ اس دے مطابق جیڑھا نا او تھوڑی سݨسن تے نال آپوں ڳنڈھ ݙیسن۔ اساں تاں ہݨ او حقائق بیان کیتے ہن جیڑھے ماجد غفار جیڑھا شہید تھی ڳئے، اس دے والد کول، جی ہاں۔ اوندے رشتہ داراں کول معلومات گھدی سے، جی ہاں، بالکل۔ یا جیڑھا مضروب ہے، ذیشان شانی۔ ذیشان شانی، یا جیڑھی اوندے کول اساں معلومات گھدی ہے، اساں تاں حقائق دے اُتے مبنی جیڑھی ڳالھ ہے، او شیئر کریندے پئے ہیں دوستاں دے نال۔ اساں محلے کول کئی ڳالھیں سݨیاں، بھئی یہ ہو گیا، وہ ہو گیا۔ اڄ اساں ڳئے ہوں تیمارداری کرݨ واسطے ذیشان شانی کول، اس دے منہ ٻولی زبان ہے، بھئی کوئی چیز ہی میݙے کول نہیں نے کھسی، کوئی چیز ہی، بس او جیڑھے ساکوں فائل لڳے، او سارا مسئلہ بݨے۔ تے مزید دوستو، تہاکوں اساں ایہا آکھݨا چاہندے ہیں کہ اڄ کل او حالات نہیں رہ ڳئے، اپݨے آپ تے آپ قابو پاؤ، تے اپݨے آپ خیال کرو، اپݨے شہر دا آپ خیال کرو۔ تے جی دوستو، وت کل ملسوں انشاءاللہ نویں ویڈیو دے نال۔ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے، اللہ حافظ۔ خدا حافظ۔